پرانیا ژیانا خەڵکی قازا ئامێدیە لە سەرگشت و کالی و تایبەت خودانکردنا ئاژاڵداریەیە ji ber ku develeka guncayiya ji bo wan kara lêyên hewlatî gileya nebûna nûjdar û dermanên pêtivî li bingehên fîterneriyê dikin û yek ji hewlatiyan jî dibêjî ji ber nebûna nûjdarên taybet nêzîkî 6 milyon dînaran ziyan bi min ra gehiştîne. دكتورك يا عمليو يجرح مال بيطرينينا جيلو بين 6 مليون من فاكوش تلف شو سبب دكتورك منينا يجرح منطقة خره دور خوزو ما أبا دكتورك يفرقان بو منطقة خره بلود اليوم في خلقي وبيد بس يعني خلقك يقول سلا يدور خلقك يول سر وشولو هاي يعني حتى شيلو زي احتمال بخدي حتى صد شيلو جيتي هنا مرين سبب ويلوده دخوازش حکمت خود کن بوما دکتری که باش بینن یه جراح کلک بید بینه ما خدان حیوانین و هر وقت هم حوجه درمان بیایم چی نشلو زد کردین مثلا اگر امیدی هوا نه درمان فقیر نه دکتره چه دست دکتریش دنیا دکتری ما باشه نه اصلا نشم بهش بخرابه بس چه دست دادنی نه درمان و تشته حسادی نه برپرسê bingehê fîterneriyê li Amêdiyê jî derbareyê gileyê hewlatiyan dibêjit. درباره اوریشت پشکو چوکردنی دست کرده او تکاونا تکاویدا دوی منطقه دا اون وی دورآمد و دور امیدیه اب خو پشکو چوکردی دست کرده پشکا کش ریوبریومه دهوکه او یو بس یک جهیه های او جیل سیمیلی های گهد مید وترنری کم درمان لی هین یعنی ماجی داخوزی و ماجی اوکو پتر درمان هبل دوره دو ام جیبشین پتر خدمتو خلق خوب بکین. وەکو هەوڵاتی دەبێژن نێزیکی 100 حالەتên mirina ajalê li deverê peyda bûyne. Egerê serekî jî nebûna nûjdar û dermanên pêtivî ne bi ajalan. Jiyana piraniya xelkê qeza Amêdiyê bi giştî li ser xudankirina ajaliyê ye. Li amadexwaza wan a serekî ew e ku nûjdar û dermanên pêtivî li bingehên wan ên fîterneriyê hebin. Nihat Ûremariyên Nartî, Qeza Amêdiyê.